لەیم هەس لە ئەتیحاد ئەو حەکەمە کرد کە نەرا هەر لەعبەتی با کەمی ضمیر بیاشتوت من گۆڵچی بەدە دەسم ساغرە دەسم بخەن واللە تەحکیم یەکەم واللە فەڕەی دەم گۆڵچین دای دیر لەیلا شەقی داس تۆبە قەی سیمەگە کەس یەکی تۆ باردەو ئەران یەکی تۆ باریدەو ئیمە چانە خانەقین حەکەم چوار لەولا وسیەدن ئەمنیەتدان باشە عندان باشە بۆ دوو تۆپ لەولا نییە بۆ دوو تۆپ لەولا نییە خوش هادە 45 دقیقە شۆتان یەک تۆپ لە پشت گۆڵەکان نەویە یەک تۆپ لگۆگۆ یعنی 4 دقیقە خسی زەبانی والله وەختە وسانمەوە خۆیە 4 دقیقە خسی لە زەبانی 1 دقیقە و 14 ثانیە گۆڵچی لعبە کەفتێ لەولا ئیضافی بکە کاکە کەمی ضەمیردان بود یعنی ما غەدر کرێ من ئیمەش وەک کەرکوک یا کەرکوک هەشت فەریقە یەک فەریقی هاتێ مشارکە کردی حەخۆیە کاکە حەخۆیە ئەگەر بزانم عەرەب داین زمانە قەڵام تا نایم وەرە کوردستان ئیمە خۆمان نە ڕاتبی نە پارەی خوا شاهدە دە لعبەس من 600 هەزار دانە کیفا خۆم دامە من ئیداریم ئەوە خۆیە غەرازم گشتی سەندیە جنطا و غەرازم دەرمان حساب خۆم سەنمە لاعبی هاتیەوە 50 هەزار دینار بازی کرد ئەوە خۆیە خاوەن مناڵ خاوەن گەورە ئەرا 50 هەزار دینار بازی کرد 50 هەزار دینار پارەیە 50 هەزار دینار ئێستا اتحاد پارەیە دێ پمان ڕقدان لە جمهور نەچت کاکە حەکەم ڕقت لە جمهور نەچت من وەک پیاو قاڵیم لە ساحە حکم کەم تو 4 دقیقە خسی زەبانی 1 دقیقە و 15 ثانیە لعبە قسە ئەرا ئیضافی یەکەیت تحمل یەکەی دەوری کاکە توش انسحاب کە تایمەش انسحاب بکەیم کاکە.